بلوچستان ءِ شہر تربت ءَ گوستگیں روچ ءَ چہ بلوچ کمیونٹی بحرین ءِ کمک ءَ حافظ عبدالشکور زامرانی ءِ سروکی ءَ کیچ ءِ جتا جتائیں دمگ آسکانی بازار، آپسر، کلاتک، سامی، کیساک ءُ اے دگہ دمگاں ماں گریب ءُ نیزگاریں کہول ءَ سامان بھر ءُ بانگ کت۔ اشانی تہا مردماں کمبل، پچ ءُ دگہ سامان بھر ءُ بانگ کنگ بوت۔ اے بابت ءَ چاگردی راہشون حافظ عبدالشکور زامرانی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے چہ بلوچ کمیونٹی بحرین ءِ سنگتانی طرفا اور خاص کر شباب الحرہ بحرین ءِ سنگتاں اے سامان جمع کتگ ءُ پہ بلوچستان ءِ وتی نیزگاریں مردمانی واسطہ مارا مدد کتگ ءُ دیمج داتگ تاں اور ادا ما بار کتگ تاں۔ ادا آپسر ءَ، شاہ آباد ءَ، آسکانی بازار ءَ، کولوائی بازار ءَ، مرمر کلاتک ءَ ءُ ککن شاپک ءُ سامی، اے علاقہ ءَ تقریباً 500 فیملی ءَ تک ما ٹارگٹ بوتگ ءُ 500 فیملی ءَ تک ما اے سامان رسینتگاں۔ کمبل بوتگاں، رضائی ءُ بستر بوتگاں، گد ءُ پوچ اور سردی ءِ جیکٹ وغیرہ۔ اور انشاءاللہ دیمترا ما ہم کوشش کنیں گیشا چہ گیش راشن اور ایدگہ ہرچی ضرورت مردمانی چیز ہستاں، آہاں پہ وتی بزگیں عوام واسطہ آدے مردماں چہ ما دزبندی کنیں، آ گیشا چہ گیش گوں ما تعاون بکننت ءُ پدا یک جاگہ جمع بکناں، پدا تاکہ ما وتی ادا نیزگاریں مردمان سر بکنیں اور ایدگہ بلوچاں چہ ما ہم ہمے دزبندی کنیں کہ وتی نیزگاریں براتانی واسطہ ہر جا ءُ ہر کجا کوشش بکناں، وت جمع بکننت ءُ اے آہانی نیزگاری آہانی ہمکوپگ بباں۔ مئے فرض بنی کہ ما وتی براتانی واسطہ ما آہانی دردا محسوس بکنیں ءُ آہانی گوما ہمگرنچ ببیں اور آہانی ہمکوپگ ببیں۔ آئی ءَ گوشت کہ دنیا ءِ مستریں ءُ شرتریں عمل انسانیت ءِ ہزمت کنگ انت ءُ اے عمل اللہ پاک ءَ سک باز دوست بیت۔ بائدیں ہرچ انسان وتی چاگرد ءِ تہا گریب ءُ نیزگاریں مہلوک ءِ مدد ءُ کمک ءَ بکنت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔